او تو ماشاءاللہ جہد جوڑ کتا۔ بلوچستان ایجوکیشن پس منظر اگر چیزے تو گپ جنے بندات۔ جی۔ درستاں چہ پیسر وتی باز منتوار کہ تو مارا وتی جستے پروگرام ءَ لوٹائینتا و ما ساڑی ہیں۔ تئی باز جستے ما شکر گزار ہیں۔ بلوچستان ءَ وجہ ایجوکیشن جستے باز پش کپتا و ایجوکیشن جستے انچیں سیکٹرے بوتا کہ آ باز توجہ طلب بوتا۔ بلے چونکہ حکومتانی یک سرد مہری گوں ایجوکیشن ءِ نیمگا بوتا و پدا بلوچستان ءِ وتی معروضی حالات انچو بوتگن کہ بلوچستان ءِ پاپولیشن باز اسکیٹرڈ ہیں۔ جی۔ و مختلف جاگہ جستے بازیں مخلوق نشتا و یکے درمیان جستے آنی باز فاصلہ انت۔ تو ہمے خاطرا بازیں جاگہ جستے اسکول وغیرہ نہ بوتا و مزنیں گونڈوے نودربرے جستے اسکولاں چہ وانگا چہ زبہر بوتا۔ مئے کہ حکومت اتکا ما یک کسانیں جہدے کتا کہ ما ایجوکیشن ءِ توکا جستیں کمو بہتری بیاریں۔ جی، جی۔ و وتی باز کمو باز کنٹریبیوشن بکنیں۔ جی۔ آئی تہا ما جو سیکنڈری ایجوکیشن ہیں، تئی پرائمری ایجوکیشن ہیں، تئی جستیں کالجز ہیں، تئی یونیورسٹیز ہیں، ایشانی درمیان یک جستیں ربطے ما جستیں قائم کنائیں کوشش کتگ۔ جی، جی۔ پیسرا جستیں ہرچی کہ تئی پبلک سیکٹر یونیورسٹیز بوتگاں، آ چونکہ تو سرپد ئے کہ تنیگی انگت جستیں گورنر ءِ دستا ہاں۔ جی۔ و 18ویں ترمیم ءَ چہ رند گورنمنٹ آف بلوچستان ءَ جستیں پروونشل ہائر ایجوکیشن کمیشن جوڑ نہ کتگ۔ تو اے درگت ءَ ما یک یونیورسٹی فائنانس کمیشن ءِ جستیں ہڈ داتا و کیبنٹ ءَ چہ آئی منظوری گپتا۔ آئی جو ہم چیئرمین ما وت ہوں۔ جی، جی۔ آہانی فنڈ پیسرا جستیں 50 کروڑ بوتگ انت، اے رندی گورنمنٹ ءَ جستیں بڑھائینتگ انت، کوئی 1 ارب جستیں 70 کروڑ کتگ انت۔ پیسر سال ءَ 1.5 ارب بوتگ انت۔ تو آئی وجہ چہ یونیورسٹیانی بازیں مسئلہ حل بوتگ۔ جی، جی۔ تو آئی ڈسٹریبیوشن ءِ یک ما باقاعدہ یک طریقہ جستیں درگت بنائینتگ۔ و آ طریقہ کار و فارمولہ مطابق تقریباً بلوچستان یونیورسٹی ءَ گوستگیں سال ءَ 34 کروڑ روپی رستگ، ہمے وڑا بیوٹما ہم جستیں 34، 35 کروڑ رستگ۔ و کم سے کم کہ یونیورسٹی ءَ کہ رستگ آ 15 کروڑ ہیں، تقریباً تربت یونیورسٹی ءَ را 15 کروڑ، و لسبیلہ یونیورسٹی ءَ را 16، 17 کروڑ۔ تو آہاں ما ہدایت کتگ کہ شما جستیں ای زراں جستیں مختلف جاگہاں انویسٹ بکنت۔ آئی توکا ریسرچ ہم یک کمپوننٹ ایر کتا۔ جی، جی۔ بلکہ بلوچستان یونیورسٹی ءَ ریسرچ ءِ جستیں کمپوننٹ ءِ واسطہ کوئی 1 کروڑ گورنمنٹ بلوچستان ءَ داتا کہ شما وتی ریسرچ ءَ بکنے و ریسرچ ورک ءِ معاملاتاں دیما ببرے۔ جی، جی۔ ایشی ءَ علاوہ بی ایس پروگرام ءِ یک بلائیں ایشوی جنجالی بوتا۔ تو گورنمنٹ آف بلوچستان ءَ تقریباً کوئی ہرچی کہ تئی انٹر کالجز آں، ایز اے پالیسی آہاں اپگریڈ کتا اور ڈگری کالج ءِ درجہ داتگ۔ اور تقریباً کوئی 79 ڈگری کالج آں، آہانی فنڈز جستیں سک باز بڑھائینتگ۔ پیشرا ادا ڈائریکٹریٹ ءَ جستیں آہانی فنڈ بوتگاں تو آہانا جستیں پرنسپل صاحبان اتکگاں وتی، مختلف جستیں پالیٹکس بوتا و چیزی ءَ فنڈ رستا، چیزی ءَ نہ رستا۔ جی۔ بلے ای سالا ما جستیں ای گپ جستیں یقینی کتا کہ ہر ڈگری کالج ءَ را کم سے کم جستیں آئی نان کنٹینجنسی کہ فنڈ ہیں، آ 1 کروڑ یا چی برز بوتے ہیں۔ جی۔ آئی توکا جستیں آہانی کتاب، آہانی اسٹیشنری، آہانی جستیں ریمونریشن کہ ہر ڈگری کالج اگر اسٹاف شارٹیج بھی آ وتی حساب چہ مارکیٹ ءَ اسٹاف ہائر کت کن۔ جی۔ ایشی ءَ چی علاوہ مئے ہرچی کہ تئی ہائی سیکنڈری اسکول آں، جی۔ آہانی فنڈاں ما جستیں پیسر کلسٹر سسٹم بوتا و آہانی جستیں فنڈ ما بہتر کتگ انت۔ و آہانا جستیں ما یا پیشا کمو چو آ فنڈانی جستیں آ کہ ڈسبرسمنٹ بوتا، آئی تو کمو کمپلیکیشن بوتگ۔ آہانا ما ٹہینتا ہڈ داتا۔ و ای رندی حکومت بلوچستان ءَ کوئی 100 اسکول انچیں زرتا کہ آہانی توکا گورنمنٹ بلوچستان ءَ پلاننگ کتا کہ سجیں سہولتاں دنت۔ آئی توکا تئی لائبریری ہیں، تئی سائنس لیبز آں، دگہ بازیں ضرورتاں، و آہانا ماڈل اسکول جوڑ کن۔ 54 قریب جستیں ہائی اسکول ای سالا جستیں گورنمنٹ ءَ اپگریڈ کتگ۔ اور تقریباً 54 مڈل اسکول۔ ہمے رنگا کوئی تقریباً 2000 قریب ما تئی ایجوکیشن سیکٹر ءَ را، ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ را یعنی پوسٹ داتا۔ جی۔ آئی توکا کوئی 450 پوسٹ ہائر ایجوکیشن ءَ را و باقی جستیں سیکنڈری اور پرائمری سیکٹر ءَ داتگ۔ جی۔ تو مئے کرا تقریباً کوئی 6500 ما ویکینسی اندی بجٹ ءَ کریٹ کتگ۔ آئی توکا ما 70% ہما جستیں ڈپارٹمنٹ آں داتا، ہما کہ انسٹیٹیوشن بلڈنگ بکناں۔ آئی توکا 2000 پوسٹ ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ را اور 1700 پوسٹ جستیں میڈیکل کالج اور ٹیچنگ فیکلٹی واسطہ ہیلتھ ڈپارٹمنٹ ءَ را۔ تو ای ہرچی کہ گورنمنٹ ءَ انٹروینشن زرتگ، اے ڈپارٹمنٹانی توکا، ایشی ڈیفینیٹلی یک شریں مثبتیں دوستیں یک امپیکٹے تئی ایجوکیشن ءِ سرا بیت انت۔ و ہما نوجوان کہ آہاں پیسرا آہاں ٹریول کتا، بازیں جاگہ کوئٹہ شتگاں، دگہ شہراں شتگاں وانگ ءِ واسطہ، انوں جستے آہانا ٹریول کنگ ءِ ضرورت نہ بیت انت۔ جی۔ پدا ایشی ءَ چہ علاوہ ما تقریباً گورنمنٹ آف بلوچستان ءَ چار سب کیمپسز جوڑ کتا۔ جی۔ تربت ءَ یو ای ٹی خضدار ءِ سب کیمپس جوڑ کتگ۔ و آئی فیکلٹی ہوں تقریباً ہائر بوتا، کوئی 10 پی ایچ ڈی آں۔ و آئی جست رینوویشن ءِ کار شروع بوتا و ای ستمبر ءَ آئی کلاسز شروع بنت۔ ہمے وڑا تربت یونیورسٹی ءَ پنجگور ءَ یک سب کیمپس جوڑ کتا و باز جستیں مردمانی ضرورت بوتا و فائنانس ڈپارٹمنٹ ایشانا وت زر دیگا انت۔ جی۔ ایشی ءَ چہ علاوہ بارکھان ءَ رکھنی ءَ چونکہ اودا نوجوانانی یک بلائیں لوٹ و طلبے بوتگ کہ یک سب کیمپسے جوڑ بیت و سے چار ڈسٹرکٹ ءَ را فائدہ داں، آئی توکا کوہلو ڈسٹرکٹ ایں، تئی جستیں بارکھان ءِ جند ایں، ڈیرہ بگٹی ایں کہ اودا رواں تو اودا نوجوان جستیں مستفید باں۔ لورلائی یونیورسٹی ءِ سب کیمپسے اودا جوڑ کتا۔ ہمے وڑا یو ای ٹی خضدار یک سب کیمپسے حب ءَ جوڑ کنگ ءِ پلان کتا و آئی واسطہ گوستگیں سال ءَ ہم ما زر ایر کتا، اے سال ءَ ہم ما زر ایر کتا۔ تو اے ہرچی کہ گورنمنٹ آف بلوچستان ءِ کہ انٹروینشن ءَ ایشی یک شریں مثبتیں یک امپیکٹے صوبہ ءِ سرا کیت و ایجوکیشن سیکٹر خصوصاً۔ تو ٹوٹل مئے بجٹ ءِ کہ شیئر ایں ایجوکیشن ڈپارٹمنٹ ءِ آ 17% ایں۔ جی۔ اور مئے کوشش ہمیش ایں کہ ایجوکیشن ءِ کہ ہر چیز ڈیولپمنٹ پلس نان ڈیولپمنٹ پروجیکٹس آں، آ ہم ما جستیں بر وقت کمپلیٹ بکن انت و آہانی جستیں ما ڈسبرسمنٹ ءَ جستیں بجٹ ءَ بکن انت۔ جی، باز جوان۔ جی، شرپداراں، انچو گپ بوگ ءَ بلوچستان ءِ ایجوکیشن ءِ بابت ءَ۔ شرپداراں، انچو کہ شما سرپد ئے کہ دنیا ءِ توکا کہ قومانی لیڈر یا رہشون، آہانی مزنیں کردے، خاص کر سماجی معاملات بہ باں، صحت بہ بی و تعلیم کہ بنیادی چیز انت کہ آہانی دیما برو، پرچہ کہ قانون سازی کہ بی آ ہم آہانی کنوک قوم ایش انت کہ پارلیمنٹ ءِ توکا ننداں۔